فائنلی کنٹینر کرینا چائی کندا ہوا ہے اور ہن ٹریلے نے اوپر آئی جاسی سب تو بڑا کنٹینر۔ اور اسے طرح سامان نے سمیت اس کی چائی کے نا، تو ہن لوڈ کرن لگے اور لئی کے جائی رہے نا کیمپ وچ۔ ٹریلا ہن ریورس کرن لگے نے اور پھر اسے جگہ پر جڑا نا اس کی لائی چھوڑسن۔ جسٹ ہن اے رکھی کے نا، بس اے رہ گئی ہیں۔ اے ساریاں چاسن۔ اے دیکھنے پیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 3 اپریل 2026 اور دن ہے جمعرات نا۔ اس ویلے موجود ہاں رٹھوا ہریام برج نا جڑا انٹری پوائنٹ ہے نا، او بیک گراؤنڈ تساں کی نظر اچھنا ہوسی۔ اتھا کم جڑا نا او کنٹینیو ہے۔ اگے جلی کے تساں کی اس نی ڈیٹیل دیساں۔ اج جڑا تھوڑا میں لیٹ آیا کیونکہ نائٹ نا تساں ولاگ تکیا ہوسی، اگر نہیں تکیا تساں لازمی جائی کے تکیا، جڑی مزید مشینری اتھا آئی ہے اور راتی کافی لیٹ جڑا نا اتھوں فری ہوئے ہاں۔ اور اچھا ہن جلنے آں تاں تساں کی دسنے آں کہ اج رٹھوا ہریام برج نی ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے، کنکریٹ پلانٹ اپر کیا ایکٹیویٹی ہے اور اس نا جڑا سٹارٹنگ پوائنٹ ہے نا، اتھا کیا ایکٹیویٹی ہے۔ کمپلیٹ ڈیٹیل دیساں تساں کی۔ چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، تساں ویو تکن لگے ہوئے ہوئے، بالکل سٹارٹنگ نے جتھے بیریئر لگے آ۔ اج میں تھوڑا لیٹ ہوئی گیا واں، کیونکہ راتی تساں کی پتہ نا میں بہت لیٹ گیا واں اور صبح صحت جڑی ہے نا کافی ڈسٹرب ہوئی سی۔ اور اس ویلے جناب تکن لگے ہوسو کہ انہاں مارکنگ کری چھوڑی ہے جناب روڈا نی۔ اے سائیڈ بھی تکو سفیدی سٹی ہے نے اور اس سائیڈ پر بھی۔ پرانی جڑی روڈ بنتی ہے نا، اس کی تروڑن لگے ہوئے ہیں۔ تکو، اس سائیڈ پر ڈمپر کھلتے ہوا ہے اور اس نے اندروں جتنا مٹیریل چائی رہے نا، او سارا اس نے وچ سٹن لگے ہوئے ہیں۔ اور سامنے جس ٹرالے پر راتی مشینری آئی ہے نا، اس نے اوپر کنٹینر لوڈ کری کے لے کے جائی رہے ہیں کیمپ والی سائیڈ پر۔ دیکھو جناب، پرانی ساری روڈ فارغ۔ تے جڑی مارکنگ کیتی ہے نے نا، ہاف نی مارکنگ کیتی ہے نے، اور ادھر جڑا ہاف ہے نا، اس کی چھوڑیا نے فی الحال، ادھروں جڑا نا اس کی ساری کی لایا نے۔ سامنے ساڑے سرویئر بھی کھلتے ہوئے نے۔ اور اس سائیڈ پر تساں کی دسنے ہیں جناب۔ وعلیکم السلام، کیسے ہیں؟ سب ٹھیک ہے؟ اس سائیڈ پر جناب جائی رہیا ٹرالا ہن کیمپ وچ، اور اس نے پر کنٹینر جڑا نا وہ لوڈ ہویا ہوا ہے۔ اس کی ہن اتھوں کڈسن، رستہ جڑا نا وہ خالی کرن لگے ہوئے۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا کہ روڈ نا کم جڑا نا او سٹارٹ ہے، اور جس طرح کہ تساں دسیا سی نا کہ 100 میٹر نا جڑا ایریا ہے نا، اس کی نا کمپلیٹ کرنا میں، او بیریئر تک نا ہائی لائٹ کر چھوڑیا ہوا ہے، دوواں سائیڈاں پر نشان لائی چھوڑے نے، اور ادھروں جڑی پرانی روڈ ہے نا، اس کی پٹنا بھی شروع کیتا نے، اور پھر نویں روڈ بنسی جناب، نویں بالکل اس نے اوپر کارپیٹ پیسی۔ اور اے ٹرالا جڑا نا ہن لئی کے جائی رہے نے، جڑا ٹاپ اپر پیا سی نا کنٹینر، او اس نے وچ لوڈ کیتے ہیں۔ لو بیڈ ٹرالا وا اے، اے جیڑا او فٹ پاتھ سلیباں جس نے چ نا او ڈفرنٹ ہے، لیکن اس نے وچ دیکھو تساں، اے پچھے بندے بھی بیٹھے ہیں سارے۔ سارے آخنے پے آنے تساں کی بڑا یاد کیتا، جس لے لوڈ کیتا ہوا ہے، میں کہا میں تھوڑا لیٹ ہوئی گیا سا، اور پہلا کنٹینر اچ آیا نے، اور جیڑا آفس والا سی، اور باقی دو کنٹینر جیڑے سٹور روم نا، او اجے وی اتھی نے۔ او جس لے چاسن نا، سارے مناظر تساں کی دساں۔ کیا خیال ہے، پہلے کیمپ جلنے آں، کیا خیال ہے؟ ماڑا تے مائنڈ آخنا پیا کیمپ جلنے آں نا، اس کی لاسن نا اتھے، اے لوائی کے تے پھر اچھاں ٹاپ والی سائیڈ پر، تے دوسرا جیڑا نا او پھر لوڈ کرسن نا، تے پھر اس نا تساں کی ویو تکاساں۔ کیونکہ ہن کرین وی میرے خیال ہے اسے سائیڈ پر ہوسی یا ادھروں آئی رہی ہوسی۔ فائنلی یہ کیتا کہ جلنے آں پہلے کیمپ وچ، اور ادھروں کنٹینر لائی کے نا واپس اساں جلساں نا، تے پھر ٹاپ اپر جلنے آں۔ ادھر بھی کم سٹارٹ ہے جناب، ایکسکیویٹر اس سائیڈ پر آئی ہوئی ہے۔ اور واہ جی واہ، ٹریلا بھی ادھر آیا ہوا ہے جناب۔ فٹ پاتھ سلیباں ادھروں لوڈ کری رہے میرے خیال ہے۔ دیکھو جناب۔ اے تساں کی دسن لگے ہیں جناب، فٹ پاتھ سلیب والا جیڑا ٹرالا اور اے دوسرا ٹرالا جس نے راتی سامان آیا سی اور اس ویلے کنٹینر آیا ہوا ہے۔ ہن اس کی لاسن اتھے۔ اور اس نے اپر جیڑیاں باقی فٹ پاتھ سلیباں نا، او وی لوڈ کرنے پے۔ اچھا، تساں کی او ویو دسنے آں۔ اے ساریاں فٹ پاتھ سلیباں اتھوں لوڈ کرسن نا ٹریلے نے اپر، پھر اسی لئی کے جاسن ٹاپ اپر، اور اے ساریاں لائی کے نا مڑی کے پھر آخری جیڑا چکر ہے نا، او رہی گیا ہوا ہے ہن اسلام گڑھ سائیڈ اپر اگین، جیڑا کنکریٹ پلانٹ نے کول جس جگہ پر بنتی ہیں نا پرانیاں جیڑیاں کل چائیاں سن، اتھوں اک پھیرا انہاں ہور لانا ہوا ہے اور پھر اس طرح فٹ پاتھ سلیباں مکمل ہوئی جاسن۔ یہ سی جناب رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ، اور اج نی جیڑی مین جیڑی ایکٹیویٹی نا، او اساں تکی ہے کہ روڈ جیڑی ہے اپروں او کھاڑن لگے ہوئے، جیڑی پرانی بنتی ہوئی ہے، اور بیریل تک جیڑا نا، اس کی ساری کی تروڑسن اور نواں گیڑا پائی کے تے اتھے نویں روڈ بنسی، ٹھیک ہے، انٹرنس اپر۔ اور اندر تے تساں کی پتہ نا کارپیٹ پیسی، اس نی مشینری بھی آئی گئی ہے۔ اور اس تو علاوہ جناب ٹاپ اپروں کنٹینر جیڑے نے او چانا شروع کر دتے نے۔ پہلا کنٹینر اس جگہ پر لئی آندا نے، باقی دو ہن او وی چاسن، تساں کی دساں۔ اور فٹ پاتھ سلیباں جیڑیاں نے اج کیمپ وچوں ساریاں جیڑیاں نا ختم ہوئی جاسن، بس اے رہی گئیاں نے۔ اے وی جناب لوڈ کری کے تے ٹاپ اپر لئی جاسن۔ اور اسلام گڑھ سائیڈ اپر جیڑیاں رہی گئیاں نا پرانیاں فٹ پاتھ سلیباں، او وی چاسن، ٹھیک ہے، او وی اپر لئی جاسن۔ اس طرح جناب فٹ پاتھ سلیباں نا جیڑا نا اے سارا پروسیس مکمل ہوئی جاسی۔ اور اس تو بعد پھر اپروں ٹاپ اپروں جیڑی صفائی وغیرہ کرن لگے نا، جیڑا سامان جتنا بھی ہے اس کی سارے کی بالکل صاف ستھرا کری کے مڑی کے پھر نیکسٹ اگوں پروسیس سٹارٹ ہوسی جناب اسفالٹ نا۔ آئی گیا بالکل پلانٹ نی باہر والی جیڑی سائیڈ ہے نا، اور میں کہیا تساں کی کنٹینر چائی کا اوپر رکھنا تیرا نا، او نہیں سا تکی سکے۔ چلو، اس کی لانے نا پروسیس جیڑا نا، او دساں۔ کرین سٹارٹ ہوئی گئی ہے۔ فائنلی ہکاں پئی گئیاں ن، سنگلاں وی پئی گئیاں ن۔ کرین ہن چان لگی ہے کنٹینر کی۔ اے آفس والا کنٹینر جیڑا اک رکھیا سی نا ٹاپ اپر، اج او وی واپس آئی گیا۔ پہلے لے سودا کہنا دو اے پے ہوئے ن، اک سٹور سی، اک اے وی آفس سی، اور اک جیڑا بڑا کانفرنس روم اے آلا پیا ہوئے، ٹھیک ہے۔ اور اج بالکل ٹاپ جیڑی ہے نا کنٹینراں تو خالی ہوئی رہی ہے بالکل۔ اج ہن دو جیڑے رہی گئے نا، سٹور روم دوئے، او دوئے وی ہن چائی کے تے سائیڈ پر آنسن۔ رٹھوا ہریام برج مکمل کری رہے نے اور اس نی جیڑی ٹاپ ہے نا، اس کی مکمل کری رہے نے۔ میں بارہا اے چیز دسنا تساں کی کہ صرف ٹاپ جیڑی ہے نا، اس نے اپر اسفالٹ ہوسی اور اس اسفالٹ تو بعد اس کی بند کر دتا جاسی، اس کی ٹریفک واسطے نہیں کھولیا جان لگا۔ اور اس دیاں جیڑیاں باقی روڈاں ن، اس نا کم 2 مہینے چ مکمل ہونا، 3 مہینے چ مکمل ہونا، او مکمل ہوسی، اس تو بعد اس کی ٹریفک واسطے کھولیا جاسی، کیونکہ اس نے ایکسپینشن جوائنٹ نا کم جیڑا میں تساں کی دسنا نا، او ٹائم لگسی اس کی، اور جتنے بھی ایکسپینشن جوائنٹ ہیں نا، او سارے لگسن۔ اس تو بعد رابطہ سڑکاں جیڑیاں اسلام گڑھ یا پلائی موڑ ہے نا، اتھوں لئی کے میرپور نویں چنگی تک اے ساریاں روڈاں جیڑیاں نا، اے بالکل کارپٹ بنسن۔ جس طرح اج تساں ویو تکیا نا، اس روڈا کی بالکل اکھاڑی کے تے نویں روڈ بنان لگے۔ ایہہ جیاں روڈاں بنسن جناب، بہترین۔ اور پھر اس پلا کی ٹریفک واسطے، عوام واسطے کھولیا جاسی۔ ٹریلا ہن ریورس کرن لگے نے اور پھر اسے جگہ پر جیڑا نا اس کی لائی چھوڑسن۔ ماڑیاں بڑیاں یاداں ن انہاں کنٹینراں نال۔ اے جیڑے آفس بنتے نا، سخت سردی ہونی رہی ہے نا، تے انہاں نے اندر بہی کے تے چاہ شاہ وی پینے رہے آں۔ جس لے بیس آلی سائیڈ پر کم ہونا سی، جس لے بالکل بیس وچ ٹکے ہونے سن، جس لے سٹارٹنگ جس جگہ پر رکھے، جس لے پہل کیپاں نا کم ہونا سی، اور پھر ٹاپ اپر وی جناب شدید گرمی وی ہوئی ہے نا، تو اس لے وی جناب اندر جائی کے اے سی چ بیٹھے آں۔ اور اج جناب اے سارے کنٹینر اتھوں چان گئے اور پھر اسے طرح نیکسٹ کسا پروجیکٹ پر لگے جاسن۔ کنٹینر جیڑا نا، وہ بالکل بیس پر رکھی چھوڑیا نے، اور ہن کرین جیڑی ہے نا، اسی کلوز کرسن اور اسی لے کے آسن ٹاپ والی سائیڈ پر۔ تے اساں جلنے آں پہلے ہی، اور ادھر نی صورت حال تساں کی دسنے آں۔ ادھر جیڑا بڑا کنکریٹ مکسچر نہیں جیڑا انگلش سٹائل، اس نا سٹیئرنگ جیڑا نا الٹی سائیڈ ہے، اس کی واش وغیرہ کرن لگے۔ کیا ہن تک لگے؟ کل جیڑا رولر آیا سی نا صبح نے ٹائم، او رولر ہن اس نے اوپر مارن لگے ہوئے۔ اچھا، ہن جلنے آں پلا نے اوپر، تساں ادھروں ایکٹیویٹی دسنے آں۔ ایسا تکنے لگے ہو جناب، لکے آلے ڈرم، جسے دیسی زبان جانے۔ اے لکے آلے ڈرم ہن، اے کیونکہ اے جیڑا ایریا باہر آلا بنسی نا، اتھا جیڑی او کل مشین ٹکی سی نا، اس نے اندر اے پگھلائی کے نا، تے سارا پانے اتھے فوار شوار کرنے واسطے۔ شارٹ جا جیڑا سٹاک ہے نا، او اس جگہ پر آندا ہے جتنی وقتی ضرورت سی، کیونکہ اندر آلی سائیڈ پر جیڑا اسفالٹ ہوسی نا، او تے سارا ریڈی میڈ سی، لیکن اے جیڑا نا، اے سارا، اے جیڑا گیٹوں باہر آلی سائیڈ پر اے بنسی نا سارا، اتھا اے یوز ہوسی۔ اچھا، ہن جلنے آں مزید اگے اور تساں دسنے آں کہ کیا کوئی کم اندر ہوئی رہے نے مزید۔ ایس جگہ پر راتی پردی نی کنکریٹ ہوئی رہی سی، اے سامنے واش روم نے باہر، اس نی کنکریٹ کری کے نا، راتی کنکریٹ ہونی سی پی اور اس لے پٹی وی چھوڑیا نے، باہروں شٹرنگ جیڑی ہے نا، اس نی لائی چھوڑی ہے۔ اے ہن ایکسٹرا جیڑا مٹیریل اس نے اپر پیا نا، اس کی ڈرل شرل مارن لگے ہوئے نے۔ ادھر برشاں آلیاں ٹیماں بیٹھی ہیں، برش مارنے پہ، صفائی کرنے پہ۔ اے دیکھو، ادھر پردی نی جیڑی ہے رگڑائی ہوئی رہی ہے، جس طرح کل تساں دسیا سی نا، سائیڈ وال نی رگڑائی سی، اس طرح۔ اس نی فنشنگ جیڑی ہے نا، او کری رہے۔ اور کل ایک میسج آیا سی آخسن کہ اس نا کوئی رنگ کرسو یا نہیں، بلکہ اس تو پہلے بھی انہاں میسج کیتے ہیں۔ تے میں یہ گل آخنا کہ رنگ تو بغیر زیادہ سوہنا لگنا ہے۔ رنگ ہوئی گیا نا تے عجیب جہی ہوئی جاسی۔ کیا خیال ہے؟ اس طرح زیادہ ڈیسنٹ لگنا ہویا۔ آئی گیا ہن کنٹینراں کول۔ جس جگہ بھائی بیٹھے نا، اتھوں کنٹینر آفس والا لگا گیا اس جگہ تو۔ اے ہن اے آلا سٹور نا جیڑا بڑا کنٹینر ہے نا، اس کی چاسن ہن۔ اے تک لگے اساں جناب، کنٹینر لائی کے نا، ٹرالا بھی آئی گیا ہوا ہے، اے ریورس آئی رہیا ہوا ہے، سٹارٹنگ جو ریورس آندا نے۔ اور ادھر کرین ہے جیڑی، او بھی پہنچی آئی ہے اور ہن کرین سٹارٹ کرن لگے نے اور چاسن سب تو بڑا کنٹینر۔ بندے کنٹینر اوپر لے گئے اور کرین بھی بالکل ریڈی ہوئی گئی ہے۔ اے سنگلاں مارسن کونیاں چ۔ بہت بڑا کنٹینر ہے یہ۔ باقی تے سارے کنٹینر تساں تکے نا چھوٹے چھوٹے سن، لیکن یہ بہت بڑا کنٹینر ہے۔ یا کانفرنس روم والا بڑا سی، تے یا پھر یہ بڑا ہے۔ پلا نا کم شروع ہویا سی نا، سب تو پہلے کنٹینر اس جگہ پر آندے سن۔ اور پھر اس جگہ پر چائی کے تے اے سامنے جڑی جگہ نا، اس جگہ پر رکھے سن۔ اور پھر اس تو بعد پھر جسلے پل مکمل ہوئی گیا نا، تے پھر مڑی کے اس جگہ پر آندے سن۔ اور اج اتھوں وی کنٹینر ہمیشہ ہمیشہ لئی جائی رہے نے، کیونکہ روڈ جڑی ہے نا، او اسفالٹ کرن لگے نے۔ فائنلی کنٹینر کرینا چائی کندا ہوا ہے اور ہن ٹریلے نے اوپر آئی جاسی سب تو بڑا کنٹینر۔ ٹریلے کی ہن آستہ آستہ نا اس نے بیس وچ لے کے جاسن اگے، ریورس کرسن اتھوں۔ ہن ریورس ہونا شروع ہوئی گیا ہوا ہے۔ بہت ہیوی کنٹینر ہے۔ ایک تے بڑا بھی ہے سائز وچ بھی، دوسرا اے سٹور روم ہے۔ اسلام گڑھ سائیڈ نا اے سٹور روم سی، جیہڑا میرپور والا نا او سٹور روم تھوڑا چھوٹا سی، کیونکہ میرپور سائیڈ پر دو سٹور روم رکھے سن انہاں، دو کنٹینر یعنی کہ سٹور روم نے سن۔ ایک جیہڑا نا سٹور روم والا او چائی کھڑیا نے، اور دوسرا چھوٹا نا جیہڑا او سامنے تساں کی نظر آئی گیا ہے۔ ایک جیہڑا نا ہن اتھا رہی گیا ہے، جیہڑا میرپور والا سٹور روم سی، اور اے اسلام گڑھ سائیڈ نا بہت بڑا سٹور روم ہے، اور اس نے اندر اتنا ہیوی سامان پیا ہوا ہے۔ اور اسے طرح سامان نے سمیت اس کی چائی کے نا تے ہن لوڈ کرن لگے اور لئی کے جائی رہے نا کیمپ وچ۔ کیمپ مینز سائیڈ آفس جیہڑا FWO نا، کیونکہ اساں کیمپ ہی زیادہ بولنے ہاں اور سائیڈ آفس بھی بولنے ہاں، اس کے بعد کنکریٹ پلانٹ بھی بولی نا۔ پلا نے اپروں نا سب تو پہلی تبدیلی آئی سی جس لے گینٹریاں سا لگیاں سن، گینٹریاں لائیاں سن، تاں اس لے پل نا بڑا ڈفرنٹ جا ویو لگنا سی۔ پھر مڑی کیا ہے، جس لے کنٹینر باقی سارے چائی چھوڑے سن اور کنٹینراں نی جیہڑی جگہ چینج کیتی سی، اس لے بھی ویو جیہڑا نا بڑا ڈفرنٹ ہوئی گیا سی۔ لیکن اج ہن بالکل جناب سارے کنٹینر تو لگے جاسن اور لنچ تو بعد نا جیہڑا آخری کنٹینر ہے نا، او بھی چاسن۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں کی آخری کنٹینر جیہڑا نا او چانے نا سارا پروسیس دساں۔ فی الحال ہن لنچ بریک ہوئی جاسی اور اے ہن بالکل فائنل ہوئی گیا ہوا ہے اور اسی لئی کے جائی رہے اتھوں کیمپ۔ اے ٹرالا جیہڑا نا اتھوں ہن جاسی اس سائیڈ، اور دوسرا ٹرالا جیہڑا نا فٹ پاتھ سلیباں جیہڑا لوڈ کری کے آئی رہیا، جس طرح تساں کی میں سٹارٹنگ وچ ویو دسیا سی، او اس جگہ پر پہنچی آیا ہوا ہے اور او ہن اس جگہ پر کھلاسن اور اتھا فٹ پاتھ سلیباں جیہڑیاں نے اس نے اپروں لاسن۔ اے ساری ایکٹیویٹی تساں تکی ہے اج رٹھوا ہریام برج نی، اور اس ویلے میں تساں کی اتھی تک نی ساری اپڈیٹ دئی رہیا واں۔ ویسے میں جانا سی اگے اینڈ تک، لیکن پھر ولاگ کافی بڑا ہوئی جاسی۔ انشاءاللہ جیہڑا نیکسٹ ولاگ ہوسی نا، اس نے تساں کی ساری صورتحال اتھے نی دساں، جیہڑا آخری کنٹینر او وی چاسن، اور اس تو بعد پھر تساں کی اینڈ اپر وی لے کے جاساں۔ جیہڑا نائٹ وچ تساں کی ویو تکایا سی، انشاءاللہ ڈے وچ تکاساں، ادھر کیا کچھ ایکٹیویٹی ہے، کیا کم ہوئی رہیا ہے، جدھر مشینری آئی وی ہے ساری اسلام گڑھ سائیڈ پر۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں کی او کمپلیٹ اپڈیٹ دیساں ادھروں۔ اے سی رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ کنٹینر جتنے بھی ہیں، وہ سارے اتھوں جان لگے ہوئے نے، لے کے جائی رہے کیمپ وچ۔ باقی صفائی نا کم جیہڑا وہ بھی کنٹینیو ہے۔ فٹ پاتھ سلیباں نا جیہڑا نا مین ٹارگٹ ہے، جس طرح کہ اساں لاسٹ ولاگ وچ تکیا راتی پوری جناب اتھا تقریباً اج چوتھا پنجواں دن ہے کہ کنٹینیو اتھا سلیباں نا کم جیہڑا نا او ہون لگیا ہوا ہے، ون بائی ون کری کے، جس طرح اتھا ایک ایک سلیب رکھنے ایکسکیویٹر نال۔ اور اس سائیڈ پر ہن تکن لگے ہوئے نا، اے ٹریلا اتھوں اے سامان سارا اس جگہ پر لاسی۔ فٹ پاتھ سلیباں جیہڑیاں نا اج بالکل ختم ہوئی گیاں کنکریٹ پلانٹ پر، جتھا بنائیاں سن نا، ٹوٹل فٹ پاتھ سلیب جیہڑی ہے او ٹاپ پر آئی گئی ہے۔ اور ہن اس تو بعد پھر جیہڑا اسلام گڑھ سائیڈ پر جیہڑیاں فٹ پاتھ سلیباں رہنیاں نا، او وی اج چائی کے آنسن اور انہاں کی وی اس جگہ پر رکھسن۔ بڑے خوبصورت جا ویو تساں تکی رہے ہو۔ اور اس پلا نا جیہڑا ٹیسٹ ہے نا، او تساں تکیا ہوا ہے کہ انہاں آپوں ہی کر چھوڑیا ہوا ہے۔ اس نے اپر ہر طرح نی ٹریفک جیہڑی انہاں چلائی ہے نا، اے تک لگے ہن کتنے ٹن اس نے اپر وزنی جیہڑیاں سلیباں پئیاں۔ اس ٹریلے نا کتنا وزن ہے، بائی ویلر، ادھر بائی ویلر، اور اتنا بڑا ہیوی سٹور روم، پورا بڑا کنٹینر، اور اس سائیڈ پر جناب اگے کرین، اے سارا کچھ جناب رٹھوا ہریام برج نی ٹاپ اپر چلی رہیا ہے۔ کلا کنٹینر رہی گیا۔ میرپور سائیڈ نا جیڑا سٹور روم ہے، تکو، اے ساری جگہ بالکل چینج جی لگنی پئی ہے، جس جگہ پر کنٹینر پے سن۔ اچھا، ہن جلنے اساں وی، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں کی دساں، اے جسلے چاسن اور اس تو اگے نی کیا ایکٹیویٹی ہے۔ باقی فٹ پاتھ سلیباں لاسن اے، پھر اسلام گڑھ سائیڈ پر فٹ پاتھ سلیباں چاسن، اور باقی اینڈ نی صورتحال انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ کیسی لگی تساں کی رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ؟ انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ اس ولاگ کی اتھی اینڈ کرنے آں۔ چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کری چھوڑے اور بیل آئیکن کی لازمی پریس کرے۔ تو اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔